تربتا تعلیمی چوکا دستی بم عرش چمنا افغان فورسزانی عرشا شش مردم مرتا حبدہ زدگ گوادر میں تک شنکانی در مردمانی پلائنا زارشانی اشند سرحا المنا چاسا پان لائنا شرف شاد ای وحدہ بلوچستانہ صبح 7 بجے دسمبر 12 تاریخ روز دوشنبے نو دلگوش کنے سرجمے حالاں تربتا تعلیمی چوکا بم بھی دور دائق بوتا پولیس گوشگند کے گوستگیں شپا تربت تعلیمی چوکا ناشنا سے مردمان دستی بم بے چگل داتا کے گن ترندیں تراکیا ترکتا تراکا چوڑے تاوان نبوتا واقعہ پاد پولیس و سیکورٹی فورسز نزنے کے ساسیا ہما جاہا سربتگاں اور شکنوکن شوہاز بندات کو تھا چمنا افغان سمسرا ارشا شش مردم بیران و حبدہ زدگ بیتا آئی ایس پی آر نیمگا شنگ بتگیں بیانہ گوشک بتا کہ افغانستان سمسرا افغان فورسزاں ارش کتا چرشیا شش مردم بیران و حبدہ زدگ بتا افغان فورسزاں آبادی نیمگا ٹوپ مارٹر بمبو مزنے سلاحانگوں ارش کتا پاکستان نیمگا افغانستان واقدار رابطہ کنگو ارش بابتا کڈن کنگ بتگند کے چوشنگ واقعانی گیرودارا ترندے کاروائی کنگ بھی گوادرا لین نبوگے ہلاپا مردمہ زہرشانی کتا گوادر میتگ شنکانی درا میتگ مردمہ مکران کوسٹل ہائی وے زہرشانی کنانا بند کتا گاڑیان روا بند بوتا مردمہ گشتہ کے کیس کو وسرا لینا بند کان آجائزیں بیل جوڑ کان و ہر روز دن دیران لوڑ شورنگ کان کارکنوں کے مردمی کم ماں بیل شریں وڑی مردمہ نارساں اہاں گشتہ کے میٹر ریڈنگ شریں وڑی کنگ نبی وربلنگ کنا ہمیں حبرہ زہرشانی کنگاند کے کیس کو وتی راہ بنداں شر بکاں اور محلوقہ شریں وڑی لین بیداں وائس فار بلوچ مسنگ پرسن چیئرمین نصر اللہ بلوچہ گوشتہ کہ میں گلا بیگواہیں مردمانی جیڑہ بابتا آل پارٹیز کانفرنس کو تا کانفرنسہ بیگواہیں مردمانی کسوارے سیاسی پارٹی نو دربار وکیل انسانی حقانی گلے رہشونا بارزورتا پریشیاما آہانی منتواریں ایا گشتہ کے کانفرنسہ ہما شعور و صلاح دیما آرگ بتگاں بائدن سرکار و آگدارشانی بابتا چارو تپاس بکنا و بیگواہیں مردمانی جیڑہ گیشگیوار بکنا حبا بلدیاتی گچنکاریاں لسبیلا عوامی اتحاد پینلہ کھٹتا و جام پینل نیشنل پارٹی کپتا حبے میونسپل کارپوریشن و گڈانی دریجی وندر میونسپل کمیٹی و 12 یونین کونسلاں بلدیاتی گچنکاری بتگاں یک نیمگی بھوتانی کاروان بلوچستان نیشنل پارٹی پیپلز پارٹی و جمعیت علماء اسلام لسمیلا عوامی اتحاد بتا گو دمی نیمگا جام پینل کیا یہ تہا نیشنل پارٹی جام پینل و جماعت اسلامی بتگاں لسمیلا عوامی اتحادہ 28 سیٹ کٹتا جام پینل نیشنل پارٹیا 14 سیٹ رستا کوئٹہ و کراچی گیس بحران گیش بوتا اعلان ردا کوئٹہ و کراچی بلوچ دمگاں گیس بحران گیش بوتا سارتیں جہاں محلوق لوگاں نشت نکنا و کراچیاں لوگاں ورگ جوڑ کنک درد سر جوڑ بوتا مردمانی گشگند کے لوگاں چولے روک کنا گیس ہیٹر گیزر کارمرز کنگا جنجالاں دکان و ہوٹلاں کاروبار اثر مندیں LPG گیس و دار نہاد گران بوتا محلوقہ لوٹ کو تا کہ حکومت آہاں چرے مشکلات چٹینگا ہی لہے بساز پنجگورا زمپات گاڑیوں پوریا گرانی گاڑی دیکوارگا ہب پوریا گر ٹپی بوتا پوریا گر اسپتالہ برگ بوتگاں اسپتالہ ڈاکٹر موجود نہ بوتا نہ درمان و دوا بوتا اعلان ردا پنجگورا زمپات گاڑیوں لین گریڈ ٹاورا کارکنوں کے پوریا گرانی گاڑیاں ڈوکوارگا ہب پوریا گر ٹپی بوتا پوری اگر گیشتے پنجاب دمگے بوتگاں ٹپی بوگا پد اسپتالہ برتگاں تش برے اسپتالہ نہ ڈاکٹر موجود بوتا نہ دگے آسراتی ہاس زیادگی مردم سخت تکلیف بوتگاں زانگ بود کے پنجگور ٹیچنگ اسپتال روز پروج گنتر بوانے اسپتالہ ڈاکٹر نیس نہ دوا و درمان ہستیں بلوچستان سر وزیر میر عبدالقدوس بیزنجوا گوشتہ کے ریکو ڈاکے سرا $8 ارب سرمایہ کاری کنک بوتا دریا وردان روزگارہ رکھنے ہاترا ٹرالر مافیا ہلاس کتا دہمی نیشنل ورکشاپ درگتا میر قدوس بیزنجوا گوشتہ کے نقد و ارادہ نے ہجبر پرواہ نداشتا یک سالیہ پا بلوچستان آباز کار کتا ایا گوشتہ کے ریکو ڈک کے کول بندہ 200 ارب کلدار بلوچستان رسی
او بلوچستان معیشت محکم بھی کول بندہ بلوچستان درستن ٹیکس رائلٹی و سی ایس آر اے حیالدارک بتا دومی نیمگا صوبہ اسمبلی اپوزیشن باسکان گوشتا کہ ریکو ڈک کول بندہ ہما وڑا آپ بریفنگ دائک بتگن تا وڑا کنگ نبتا بلوچستان معدنیاتانی حق بائدند کہ بلوچستان شرنی وڑی دائک ببام نو ملکی و در ملکی حال اقتصادی رابطہ کمیٹیاں ریکو ڈک کے بابتا دو منصوبہانی منظوری داتا ازانگ وزیر اسحاق ڈار سروکیا اقتصادی رابطہ کمیٹی دیوان بتا دیوان جاراں کردا ای سی سی آر ریکو ڈک کے بابتا دو منصوبہانی منظوری داتا چائی منظوری پد ریکو ڈک منصوبہ سر زود کار بندات بھی ازانگ وزارت گوشگند کے بیرک گولڈ کمپنی آگوں ریکو ڈک کمپنی معاہدے منظوری دیگ بتا ای درگتا اسحاق ڈارا تران کنانا گوشتا کہ ریکو ڈک منصوبہ بلوچستانا 6 سالہ 71 کروڑ 70 لاکھ ڈالر دیگ بھی امنسٹی انٹرنیشنل گوشتا کہ ایرانی فورسزاں زائدانہ چوک کشتگاں امنسٹی انٹرنیشنل ایرانا سیماہا بوکیں زہرشانیاں 44 زہگانی نام نبشتہ کتا کہ جنک بتنگے زہگاں زاہدان 1 2 سالی و 1 6 سالی زہگے ہم ہوار ہیں امنسٹی انٹرنیشنل گوشگند کی حکومتہ 13 زہگانی کہول ترسو بیم داتا و کڈن کتگاں کہ ہنچو گور و کپن کنک بما کہ کس صحیح مبی ایران آج 16 ستمبر 2022 ترک جنینی کوشا پر زہرشانی بندات بتگاں کہ نو سرجم ملکا ای زہرشانی شنگاں ای زہرشانیاں 458 مردمانی بیرانی تصدیق بتا اشتن تھرنوگی حال پگیشی حالاں بیچارت میں یوٹیوب چینل یا وزٹ بیکنیت میں ویب سائٹ www.asaponline.com نو منا شرف شادہ اجازت بھی دیے روچ میں وش بات